اے بابا جی تھوڑے کھلے تھی، کھڑن ݙے، میں ہݨ کیویں کھڑاں؟ صلوات پڑھو بابا جی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری۔ تھوڑے کھلے تھی، میں کھڑن ݙے۔ حسین ذبح عظیم توں ہیں، حسین ذبح عظیم توں ہیں، حسین کریم ابن کریم توں ہیں۔ لوگ تیکوں حسین آہدن، اصل محمد دی میم توں ہیں۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، دیوار کہہ رہی تھی بی بی ادھر سے آئیں۔ غیروں کے واسطے آئیں، در سے آئیں، اہل بیت چاہیں جدھر سے آئیں۔ مولا امام حسین دا صدقہ جواناں بزرگاں دا ٹرا ہویا قبول و مقبول فرماوے، نالے میں حقیر دی نوکری بادشاہ قبول و مقبول فرماوے۔ امام حسین تہاکوں رنگ لاوے، وسدے رہو، جیندے رہو۔ قصیدہ ہک چھوٹا ݙتنا بند۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ نعرۂ حیدری۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ اڳلے فقرے تے غور کریں۔ قرآن سے ہے نسبت تیری اور ناطقِ قرآن تو، قرآن سے ہے نسبت تیری اور ناطقِ قرآن تو، اور وہ نوکِ نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے۔ نعرۂ حیدری۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، اور نہر پہ عباس کا بازو کٹانا یاد ہے۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ حد کلام تھی ڳئے جݙاں غازی دے، ترٹ ماݨ ڳیا شرفا دا سر، رکھ رہواں دی گردن تے غازی ول ول آہدا، تے میکوں پاسے ہے وہ گھن ونڄ گھوڑا۔ دا۔